اها سموري جٺ تو ئي مون سان ڪرائي آهي. نه نه، مان ڪجهه ڪونه ڪيو آهي، ان ۾ منهنجو ڪو به ڏوهه ڪونهي ڪو. اڙي ڪوڙ ٿو ڳالهائي، بس ڪر، بس ڪر ته ڪيائين نه اتي ئي پورو. صاحب، ڊڄاري ويو آ. اڙي پوڙها، لاڪپ ۾ گوڙ نه ڪر ته ٽنگي نه ڇڏيائين. نه نه صاحب، اهڙي ڳالهه ڪانهي ڪا. پوڙها، جي ٻيهر تنهنجو گوڙ ٻڌو نه، لاڪپ کولي اهڙو ڪٽيندوسانء. نه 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 صاحب، مان هاڻي ڪونه ڳالهائيندس. ٻار کي ڊيڄاريندو. هاڻي ڳالهاء ته صاحب کان پادر ته کارايائين. هتي مان توکي ڪجهه ئي ڪونه ٿو چوان. ٻاهر نڪر، جيڪڏهن مان تنهنجا گوڏا نه ڪٽيا ته. صاحب! او صاحب! اڙي ڇا آهي؟ ڇا تي پيو رڙيون ڪرين؟ صاحب! هي پوڙهو نه مون کي دڙڪا ٿو ڏئي. چئي ٿو ٻاهر نڪرين ته بندوق هڻندوسانء. اڙي اهو پوڙهو توکي بندوق هڻڻ جون ڌمڪيون ٿو ڏئي. بيهه هن کي ته مان ٺاهيان ٿو. نه نه صاحب نه، هي ڪوڙ پيو هڻي. ٻيهر جيڪڏهن دڙڪا نه هڻندوسين نه، کل پٽي تان لاهي ڇڏيندوسانء. اڙي ري، دڙڪا پيو ڏي. هاڻي ٻڌاء، ٻاهر نڪران پوء مون سان وڙهندين؟ باقي تون ڇا ٿو سمجهين ته مان توکي بخش ڪندس؟ مان تنهنجا اهڙا گوڏا ڪٽيندس جو سڄي عمر کٽ تي پيو هوندين. تون ملوڪ جي اڃا ٻي مهل ڏٺي ئي ڪانهي ڪا. صاحب! او صاحب! اڙي ته ماٺ ڪري نه ويهندو؟ صاحب! هي مون يتيم کي مارڻ جون ڌمڪيون ٿو ڏئي. اهو پوڙهو اڃا نه ٿو مڙي. صاحب! هن کي وڏي مڳي اٿو. بيهه هن کي ته مان ٺاهيان ٿو. هاڻي ڏي خبر. هي ڇورا، خدا جي مار پوء تو ته منهنجي کل ئي لهرائي ڇڏي. هاڻي بس ڪر، بس ڪر.